اللہ۔ بماء المطر۔ دوئیں جہان ءِ سردار منی محبوبیں رسول ءِ ارشاد ایں۔ فرمائے منی امتاں، علیکم بمجالسۃ العلماء، وتی زندگانی ءِ پروگرام ءِ توکا عالمانی مجلس ءِ توکا نندگا را داخل بکنے۔ وتی تمام شپ روچ ءِ معمولاتانی توکا انچو دنیا ءِ دگہ چیزانا شما نبشتہ کنے، جاگہ دیتاں، وقت کشتاں۔ فرمائنیتی آیانی توکا یک ضروری وقت بکشتاں، اے ہبرے واسطہ کہ علماء امت ءِ مجلسانی توکا نندگے واسطہ وقت بکشے۔ فرمائنیتی علیکم، لازم بکنے وتی نفسانی سرا، بمجالسۃ العلماء، امت ءِ عالمانی مجلس ءِ توکا نندگے واسطہ۔ امت ءِ عالم، اے محمد ءِ امتی، انچو کہ محمد وتی تمام نبیانی توکا بے مثل بے نظیر، آئی امت ءِ درجہ بھی بلند اور آئی جانشین عالمانی رتبہ بھی سک بلند۔ حضور ارشاد ایں وتی امت ءِ عالمانی واسطہ، فرمائنیتی، علماء امتی کانبیاء بنی اسرائیل۔ علماء امتی، منی امت ءِ عالم کہ استاں درجہ ءِ توکا بنی اسرائیل ءِ نبیانی درجہ دارنتی۔ کجا شتائی؟ علماء امتی کانبیاء بنی اسرائیل، منی امت ءِ عالمانی مقام خدا ءِ گورا اے قدر بلندیں، انچو کہ بنی اسرائیل ءِ نبیانی مقام ایں۔ پرچے کہ بنی اسرائیل ءِ توکا یک نبی اتک، آ کہ شو، وقتی کہ امت ءِ توکا خرابی پیدا بی، خدایا دگہ نبی پیدا۔ آ شو، آئی ءَ رند امت بگڑگا لگے، خدا دگہ نبی پیدا۔ چونکہ مئے گوں شمئے نبی آخری نبی، ارشاد باری تعالی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ چونکہ مئے گوں شمئے نبی آخری نبی ایں، مئے گوں شمئے نبی ءَ چہ رند قیامت تک خدا دگہ نبی دیم نہ دا۔ نبوت ءِ دروازگ ہمیشہ واسطہ بند بیتا۔ ہر کسے کہ دعوی نبوت بکن، کذاب و دجال۔ تو چونکہ دگہ نبی پیدا نبی نی، گڑا امت ءِ توکا اگر نقصی پیدا بہ بی، گناہگار بہ بی امت، امت راہ یلو بداں پیغمبرے، نی گڑا آئی ءَ را سر سوج کنگے واسطہ کئے بیتی؟ فرمائنی کہ عالم کاینتی۔ امت ءِ سر سوج کنگے واسطہ، امتانا سمجھائینگے واسطہ عالم کاینتی اور امتا را سہارا دینتی اور آیانا شریں کشکا پیش دارنتی۔ تو ہما درجہ منی امت ءِ عالمانی گیں کہ بنی اسرائیل ءِ نبیانی درجہ۔ معراج شپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت موسیٰ علیہ السلام گوما دچار کپی۔ حضرت موسیٰ علیہ السلام ہمے حدیث ءَ را پیش کاں کہ تو اے حدیث گوشتا کہ تو وتی امت ءِ عالم ہنچو برز برتگاں کہ مئے بنی اسرائیل ءِ مئے نبیانی گویا کہ درجہ ءِ نزدیک آرتا رسینتگاں۔ حضور ءَ فرمان کو کہ حدیث منی کہ من گوشتا، انگا گوشانی۔ گوشی شریں تو وتی یک عالمی ءِ گوما منا ملاقات کنائیں، من کمو گپ رپ جناں، چاراں چنچو آپ ءِ توک انت۔ برابر و ہنچوش انت تئی امت ءِ عالم۔ حضور ءَ فرمان کو کہ من ادا آسمان ءَ تئی گورا اتکوں، عالم ادا چہ من کجا چی بیاراں؟ آئی ءَ گوشت کہ تو کجام یک عالمے کہ دنیگا پیدا نہ بیتا، بلے روح درستانی موجود ہے، یکی روح ءَ را بیار، ما آئی گوما گپ جنوں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم امام غزالی رحمت اللہ تعالی علیہ روح ءَ را آواز دا۔ غزالی، لبیک یا رسول اللہ، برو ترا خدائے نبی کلیم اللہ لوٹتا، موسیٰ کلیم اللہ ترا لوٹتا۔ چنانچہ آ کہتے، انچو کہ حضرت موسیٰ کہ نزدیک رسی، گوشی، السلام علیک ورحمت اللہ وبرکاتہ۔ امام غزالی گوشی، السلام علیک ورحمت اللہ وبرکاتہ۔ حضرت موسیٰ علیہ السلام دیما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کام، گوشی، تئی امت عالم ہمیشاں کہ تو انچو ناز کتا اشانی سرا، و سلام دیگ نزاناں۔ اے وہ تنیگا سلام دیگ نزانا، انچو تو ناز کتا کہ منی امت عالم بنی اسرائیل نبیانی درجہ ایں، وہ سلام دیگ نزانا۔ سلام ہمینچو کہ السلام علیک یا السلام علیکم۔ ء دیمے مردم کہ جواب دا بگشی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، نہ کہ سلام دیوک انچو دراج کش بکن۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم بچکندگا لگے، گوشی ہمشی جندا را جست بکن کہ تو پرچی دراج کش کتا، ترا جواب بدنتی۔ ہاں غزالی بگوش، تو چیا چو سلام آرا دراج کش داتا؟ خیر الکلام ما قل و دل، ہبر ہرچند مختصر بی شرتریں، سلام اصول بھی انہیں انچو لمبا تو کتا۔ گوشی من اجازت ما ہبر بکناں؟ امام غزالی گو۔ گوشی نہ، من ناراض نہ باں۔ گوشی واجہ گڑا اے معاملہ توکا گڑا میں اے سبق ترا چی سکتا؟ حضرت موسیٰ علیہ السلام آرا گوشی اے سبق واجہ گڑا من ترا چی سکتا؟ اگر خرابیں گڑا نزانا تو انچو کتا، ما انچو کتا، ما وہ ہچ نہ گو، مو چپ تو۔ گوشی لوح محفوظ توکا، قرآن پاک صحیفیانی توکا تئی ذکر مان، من دیستا ہمودا۔ من اے ڈول ء دیستا کہ وقتی کہ خدایا ترا را ہما شپی کہ سردیا او تو وتی جنیں آدم بی بی گون ء ترا را کہ من رواں ملک مصر ء، او دنیگہ ترا خدایا نبی نہ بنائینتگ ات۔ آس روشنی ظاہر بی، تو سردی بچانگ واسطہ شتے کہ رواں آس چنڈے کاراں، اشکرے کاراں۔ نی کہ شتے اودا تو اللہ دربار اودا بزاں خدا اے آس نے، خدا نور اے۔ اللہ تعالی ترا اودا نبوت دنتے، ترا نبی بنائینی۔ نبی بنائینگا رند نی ترا جست کنتی، وما تلک بیمینک یا موسیٰ۔ اللہ ترا جست کنتی کہ اے موسیٰ، تی راستی دستا چیئے؟ ترا راستی دستا چیئے گونے؟ حضرت موسیٰ ہمیشہ وتی عصا دستا بیتا۔ وما تلک بیمینک یا موسیٰ۔ اللہ فرمان کنگے، اے موسیٰ، تی راستی دستا چیئے؟ گڑا اے منی محبوبیں، گویا کہ اللہ محبوبیں، اللہ لاڈکیں نبی حضرت کلیم اللہ، تی جواب گوشدار، تو چی دات؟ تو گوشت کہ قال ہی عصای اتوکأ علیہا وأہش بها علی غنمی ولی فیہا مآرب أخری۔ تو اللہ تعالی را جواب دا، اے منی عصائے، من ایشی گوما وتی پس پسانا ہکلاں، ما ہمشی گوما کہ استے سہارا دیاں اوشتاں، اور دگہ بازیں کارے منا چرے عصایا چہ گرگی انت۔ خدایا اے جست نہ کو ترا را کہ تو چہ کار گرے گوں ایشیا۔ خدائے جست ہمیشہ کہ تی دستا چیئے، تو جواب بداتی منی عصائیں، انچو دراج کشے پرچی کو؟ قال ہی عصای اتوکأ علیہا وأہش بها علی غنمی ولی فیہا مآرب أخری۔ حضرت موسیٰ علیہ السلام بچکندگا لگے، گوشی، غزالی، تو نزانے منا چشیں سوب گڑا کدی رسی کہ من خدا منی گوما گپ جنگے، فرشتہ توکا نہیں، براہ راست من خدائے گوما گپایا۔ من ہنچو لذت پیداگا، من گوشت کہ منی ہمیں گپ گوں خدائے گوما دراجکش بی بی، پمشکا آئی یکی جست کو، 10 دگہ من گوشان کو۔ گوشی، گڑا معاف بکن خدائے نبی، من غزالی را کجا اے سوب رسی کہ کلیم اللہ گوما گپ بجناں؟ مرچی منا سوبا داتا کہ من تئی گوما گپاں۔ من گو اگر دگہ گپے نبی، ہم سلام دراج بکن۔ سبحان اللہ۔ دیم گو رسول اللہ کو، گوشی، بے شک تی کلام سچائیں، تو صحیح گوشتا، تی امت عالم وتی جواب ندارن۔ تی امت عالمانی جواب نیست۔ فرمائنی، علیکم بمجالسة العلماء۔ حضور فرمانی، اے منی امتاں، وتی عالمانی مجلسا ہمیشہ نند و نیاد بکنے، ہمیشہ آیانی دیوانا بنندے۔ و استماع کلام الحکماء، اور آیانی زبانا چی درتکگیں حبرانا کہ حکمت حبراں شری سرا دلگوش گوما گوش بدارے۔ فإن الله تعالى يحيي القلب الميت بنور الحكمة، کہ اللہ تعالی شمئے مردگیں دلانا اللہ کلام برکتا چی روشن کنت و زندگ کنت۔ ہمیں اللہ کلام عالمانی زبانا چی شما اشکنے، شمئے سیاہیں دل اسپیت بیاں، شمئے مردگیں دل زندگ بیاں۔ كما يحيي ارض المیتۃ بماء المطر، انچو کہ ویرانیں زمینے، خشکیں ڈنے، آ مردگیں زمینے، ہچ سبزی نہ گندے، لیکن ہور کہ رچی آئی سرا ماہی ءَ رند برو بچا کہ گلزار لگتا۔ انچو کہ ہور مردگیں زمینانا زندگ کنتے، ہمے پیما خدائے کلام کہ عالمانی زبانا در کے شمے مردگیں دلانا زندگ کنتے۔ پمیشکا علماء صحبتا اختیار بکنے۔ عزیزان محترم، دنیا ءِ تاریخ ءَ پچ کن بچار کہ یک یک مجلسی ءِ توکا مزنیں دز ولی بیتگاں، مزنیں ڈاکو ولی بیتگاں، مزنیں بدکار توبہ کار بیتگاں۔ یک یک مجلسی ءِ توکا عالمانی نشتہ اشانی سیاہیں دل اسپیت بیتا۔ صرف یک واقعہ شمئے خدمت ءَ من عرض کناں، یک واقعہ من عرض کناں شمئے خدمت ءَ منی عزیزاں۔ کہ یک بزرگی ہستا کہ لا ابتدا وتی جوانی ءِ توکا مزنیں رہزن و ڈاکویا، نام تی فضیل ابن عیاض۔ زبردستیں ڈاکوے، ہنچیں ڈاکوے کہ دزکائی بھی ڈاکا نہ جتے۔ اعلان کتا کہ من پلان روچی، پلان تاریخا، انچو بجا، پلان چیزا، پلان جاگہ چی براں۔ وتی ہیالداری بکنے۔ گڑا ایشاں ہر ڈولا وتی پاد برزا کتا، سر جالا کتا، لیکن آ حقا ہما ٹیما ہما چیزی برتا، کسا ہچ کت نہ کتا۔ انچیں ڈاکو بیتا، خطرناک یک بلاہی بیتا، فضیل ابن عیاض۔ اتفاقاً اشیارا یک جنیں آدمی گوما محبت بی، یکی چکی گوما، جنکی گوما محبت بی، اور ہمیں محبت توکا دیوانہ بی۔ اعلان کو کہ ما فلانی جنکارا شپ 2 بجا فوراً کایاں آئی لوگا چی بڈا کناں بران۔ اے لوگ مردم ترسا گار بیتا کہ اشیا ہر دنیگا تک ہر چی گشتا ہما ڈولا کتی۔ اے کئیتی فلاں تاریخا، اے شپا کئیت و برابر اے بارتی، کس ہچ کت نہ کن۔ حالش دا وتی افسرانا، آیاں ہما شپ کہ رسے چیرا سڑک گلی ملی درو بستنت فوجا۔ سپاہی گو پولیس بس کجا چی گئے چارنی باری امبر گرنی۔ اے ادا جالا آ وقتی آئی گڑیال وتی لوگا چارے دا گندی کہ ہاں نی 11:45 بجے، 1:45 بجے، 15 منٹ لوٹی، 15 منٹ مر رسم شی برانا۔ مردم جالا انتظام حفاظتی کتا، ای وتی لوگ چھت سر سر کت۔ لوگ سرا، وتی لوگ سرا چی ہمسائے لوگ سرا دور کن۔ بلائیں فاصلے، بلے دور کا آئی لوگ سرا، آئی لوگ سرا چی دومی کی لوگ سرا دور کا۔ جہلا ایشاں انتظام کتا کہ کجا گلیا چی کہ آ مرد برزا چی دور کنانی رو۔ کس سرپد۔ تاکہ ہما لوگ کہ آئی روگی، ہما لوگ کشا یک عالمی لوگ ات۔ آ عالم کہ استیں تہجد واسطہ پاد اتکا، مصلی پچ کتا، خدا دیما اوشتاتا، سکا سکا قرآن آیتانا نماز توکا وانگے اور ارس رچگا۔ تہجد نماز۔ اے مرد کہ وقتی کہ شے دور کو ہمیں عالم لوگ سرانی، دومی لوگ پدا ہما جنی آدمے گا کہ آئی برگی ہیں۔ برزا بازگیری لوگا را برا۔ اشی وانگ توار برزا پیدا۔ اے یک سوزی گوما قرآن وانگا وت بھی گریوگا نماز توکا۔ اے وجہ کہ اے داشا دور کو اے لوگ سرا عالم قرآن اے آیتا وانگا۔ کجا آیتا؟ الم یان للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ الم یان للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ آیت مطلب اشی کہ اللہ تعالی وتی مسلمانیں گنہگاریں بندیانا فرمان کنگئے کہ او منی مسلمانیں بندیاں، منی مومنیں بندیاں، باز شما منی دربارا چی سستگے شتگے، گناہانی توکا گرفتار بیتگے، آیا انگا شما سیر نہ کتا؟ انگا بس نہیں شمارا گناہ کنگ؟ انگا شما سیر نہ کتا؟ بس نی وقت اتکا نی بیائے منی دیمگا گناہاں چی توبہ بکنے۔ الم یان للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ اے آواز کہ اشی گوشا کپت، گوشے زانا لوگ سرا اشی پادانا داشت، پادی گرفت، گوشے گرفت بیتانی دیما شت نکاں۔ ہمے آیتا را گوش دارگے دل توکا صدمہ لگے کہ خدا پریاد کنگے کہ بس نہیں شمارا گناہ کنگ، انگا گناہ کنے۔ انگا شمے دل توکا منی ترس پیدا نبی، انگا شما کہ ہستی توبہ نہ کنے۔ فوراً اشی چمانی ارس جاری بیتاں، گوشی، بلیٰ آن یا ربی، بلیٰ آن یا ربی، بے شک اے پروردگارا وقت اتکا رستا، منارا چدو آ دیم نی رہزنی و دزیا چی توبہ ایں۔ فوراً چمدا چی واپس تر۔ یکی صحبت توکا دنیگا دچار نہ کپتا گوں عالم گوما، یکی آیت اشکنگے گوما زندگی بدلت۔ اور رندا ہمیں فضیل ابن عیاض تاریخ پچکا بچار، زندگی پورا مکہ توکا وتی گوازینیتی، مزنیں ولی اللہ بنی۔ ہزارانی مرید بہ انت ایشی۔ ہمینچو تبدیلی کئیت، مردگیں دل کہ زندگ بیتے تو انسان خدائے گوما نزدیک۔ تو عزیزان محترم، دیگہ حدیثی توکا حضور فرمائنیتے، کن عالما او متعلما او مستمعا او محبا ولا تکن خامسا۔ اے گوہر قیمتی ہم منی رسول زبانا چہ در اتکگاں، افسوس کہ اشانی خریدار قبرانی توکا وپتگن۔ اے ہیرا جواہراں کہ منی نبی زبان مبارکا چہ در اتکگاں، اے ہبر ہما بیتگاں کہ خریدار کہ وقتی محمد دیما بیتگاں، قربان بیتگاں محمد یک یک گفتاری سرا۔ افسوس کہ آ قبرانی توکا وپتگاں، مارا شمارا مورے من گوشاں نوا، ما نزانیں کہ اشانی قیمت چی ہے اے ہبرانی، اور چنچو رسول اللہ ای امت سرا احسان کتا۔ فرمانیتے، کن عالما، اے منی امتی، منی نصیحتا قبول بکا کہ تو اگر بیت کنے وتارا عالمی ببنائین۔ کوشش بکا کہ تو یک عالمی ببے، قرآن و حدیث عالم ببے، کہ باز اعلیں راہے۔ اور اگر تو اشیا کت نہ کنے، تی دستا نبی، جنجال دنیا ترا گرفتار کتا، گڑا او متعلما، گڑا بایدے کہ اگر عالمی نبی، گڑا طالبی ببے، متعلمی ببے، عالمی نبے، متعلمی ببے، طالبی ببے۔ وتی علما را وانگ شروع بکن، فرصت وقت یک یک حرفی وانان بے، یک یک حرفی وانان بے کہ علما را مدت نیستی۔ اطلب العلم من المهد الی اللحد۔ علم را طلب بکن، مات کٹا چی بگر تاں لب قبر تک۔ اور اگر ای طلب توکا تو بمرے، ترا را شہیدی درجہ نصیب بیتی۔ فرمائنیتے، او مستمعا، اگر عالمی بیت نہ کنے، اگر طالبی ہم بیت نہ کنے کہ ترا فرصت نیستے، گڑا او مستمعا، گڑا سیمی جماعت توکا وتا شامل بکا کہ ہر ودی اشکنے کہ یک عالمی درس قرآن دے گئے، یک عالمی درس حدیث دے گئے، یک عالمی وعظ و نصیحت کنے گئے، گڑا آ مجلس توکا بیا وتا گوشداروکانی گوما شامل بکا۔ کن عالما او متعلما او مستمعا، چارمی چی؟ او محبا۔ اگر فرصت نیست، دنیا ترا میل کتا اور تو گوشدارگے واسطہ بھی تو اتک نہ کنے، مجلس شریک بیت نہ کنے، گڑا چارمی نمبر توکا وتا شامل بکا۔ آ ایشی کہ تو اتک نہ بیتگے، لیکن عالمانی محبت وتی دل توکا موجود بکا۔ آیانی گوما محبت بکا، آیانی احترام بکا، آیانی ادب بکا، آیانی نام بہ عزت بگر، اشی توکا شامل ببے۔ فرمائنی، ولا تکن خامسا، خبردار، خبردار، اے منی امت، پنچمی جماعت شامل نبیے۔ پنچمی ٹولی شامل نبے، یعنی عالمانی گوما بغض مدار، عالمانی گوما عناد مدار، عالمانی پشتا غیبت مکا، عالمانی با پشتا گندیں خبر مکا، عالمانا تو اگر آئے نہ گویا کہ تو اگر آیانی مجلس ءَ نیائے، آیانی دیوان ءَ نیائے، لیکن آیانی گوما محبت بکا، آیانی گوما عداوت اختیار مکا۔ اگر تو عداوت اختیار کو، فرمائنی تو آئی گوما عداوت نہ کتا، من محمد گوما عداوت کتا۔ ولا تکن خامسا فتهلک۔ اگر تو کہ استی پنچمی جماعت توکا شامل بیتے، گڑا تو ہلاک اور برباد بیتے۔ عزیز محترم، مرچی مئے گو شمئے سمجھائینگے واسطہ نوں کہ ابوبکر صدیق چہ قبرا چہ پاد نہ نئیتی۔ مئے گو شمئے نصیحت کنگے واسطہ عثمان غنی نوں کہ نئیتی، مارا شمارا سرپد نہ کنتی۔ مئے گو شمئے نصیحت کنگے واسطہ غوث الاعظم چہ قبرا چہ پاد نہ نئیتی۔ مئے گو شمئے نصیحت کنگے واسطہ امام ابو حنیفہ نئے مارا سمجھائینی نا۔ اے و ہمیشہ وتی وقت اشتا شتاں۔ خود رسول اللہ ہم نوں کہ مئے نصیحت واسطہ ادا نئیتی۔ نی مئے شمئے واسطہ ہمے کم و باز کہ دین عالم بچتگاں، اشانی قدر بکنے کہ خدا بزاں بارے چنت روچا اے زندگاں، اشاں چی فائدہ بگرے، اشاں چی دین حاصل کنگے کوشش بکنے، ورنہ یک روچے کئیتے کہ اے ہم موجود نہ باں، شما یک مسئلہ یے جست کنگے واسطہ حیران بیتاں، شما یک آیت یے سمجھگے واسطہ حیران بیتاں، شما وتی راہ درگیجگے واسطہ حیران بیتاں۔ مرچی ہمشانی وجود غنیمت بسمجھے اور اشانی قدر و قیمت بزانے۔ کن عالما او متعلما او مستمعا او محبا ولا تکن خامسا فتهلکا۔ اے ہما ذات گفتاریں کہ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے ہما ذاتے کہ خدایا چہ رند کائنات توکا اشی مٹ نیستی، نہ پیدا بیتا نہ پیدا بیتا۔ تو عزیز محترم، اللہ شکر را بجا بیارے کہ شمارا سہ چار روچا اے مجلس توکا حاضری خدایا توفیق دات اور شما قرآن اور حدیث اشکنگ شمارا سعادت نصیب بی۔ امید ہے کہ پروردگار ذوالجلال کہ یکیا را کہ کشان کا کاری قرآن گوشدارگ توفیق دنتی، آئی زندگی توکا بھی تبدیلی کاری۔ بہرحال عزیز محترم، شمئے خدمتا قرآن پاک ہشتمی سپارہ چند آیات مقدسہ من اولی شپا پیش کتگت۔ آئی توکا تقریباً من شمئے خدمتا چار چیز بیان کتا بیتا اور دگہ دو چیز پشکپتا، آئی را مرچیگی مجلس توکا من پیش کراں۔ شمئے یاد دہانی واسطہ آ چاریں چیز کجام من اش یاد دیاں شمارا۔ یکی اشی کہ نماز توکا وتیگا خشوع اور خضوع پیدا بکنی۔ دومی اشی کہ ہر قسم بیہودیں لغویاتاں چی وتارا دور بدارے، پرہیز بکنے۔ لغویں کتاب وانگا چی، بیہودیں مجلساں چی وتارا دور بدارے۔ سیمی اشی کہ اگر مال شمارا خدایا داتا، خدایا حقا را محبت گوما ادا بکنے، اخلاص گوما ادا بکنے۔ اور چارمی اشی کہ شما وتی شرمگاہانی حفاظت بکنے، ہر قسم بدکاری اور زناکاری آ چی خدائے بارگاہ توبہ بکنے تاں اور آئی بالکل نزدیک مروے۔ اللہ فرمائنیتے کہ اے چار چیزا رند پنچمی چیز، والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ اللہ فرمائنی ہما مردم قیامت روچا فلاح حاصل کنا، نجات حاصل کنا، کامیابی حاصل کننتے کہ آیانی توکا پنچمی صفتی موجود بہ بیتے کہ آ وتی عہد، وتی قول، وتی زبان، وتی وعدہ وفا بکنا اور امانتانی توکا خیانت مکن۔ امانت دار بہ، امین بہ با، خائن مبا، وعدہ پورا کنوک بہ با۔ عہد کہ کننتے، وتی عہد سرا بوشتاں۔ پرچا کہ یک مردمے کہ مردمے گوما وتی عہد سرا نہ اوشتی، باندا خدائے گوما کتگیں عہدارا بھی پروشی۔ صفت عاشق صادق بحقیقت آن است۔ صفت عاشق صادق بحقیقت آن است کہ گرش سر برود از سر پیمان نرود۔ سر برو لیکن زبان مرو، عہد مرو۔ ہما عہدے کہ گوں خدائے گوما کتا، ہما عہدے کہ رسول گوما کتا، وتی عہدے سرا مردم بوشتیتی، اور اگر انسانانی گوما مردم عہدے کنتی بھی آئی را وفا بکنتی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، آیت المنافق ثلاثۃ۔ فرمائنی تی کہ منافق توکا، منافق سئے نشانیاں، سئے نشانیاں منافقانی۔ اگر ہر چی توکا یک نشانی موجودی بزن سئے کی آئی منافقی۔ اگر دو نشانی آئی توکا موجودی بزن دوبارہ آئی منافقی۔ اگر سئے نشانی آئی توکا موجود بزن پورا منافقی، عملاً منافقی۔ کجا سئے علامت منافقے گا؟ فرمائنی تی، اذا وعد اخلف، اذا وعد اخلف۔ منافق اولی نشانی ہمشی کہ مردمے گوما زبان کنتی، وتی زبان را وارتی۔ اذا وعد اخلف، وعدہ کنتی، وعدہ خلافی کنتی۔ یک بری حضور مدینہ گلیا چی روگایا، دیما چی یک شخصے ات، دیما چہ یک شخصے ات، گوشی محمد صبر کا، من رواں، من رواں لوگا رواں، ہنی کایاں۔ گوشی بیا جلدی۔ گوشی بس تو اوشت مکن۔ گوشی من اوشتاتگوں دانکہ تو نیائے۔ سئے روچ ای مرد بیال بی نیت، پیغمبر سئے روچ تک ادا اوشتاتگ۔ سئے روچ تک اوشتاتگ۔ چارمی روچ آئی سرکپ شو تو اوشتاتگ، گوشی تو منا نگو من نکاں، من گو بچے اوشتاتگوں تو بیا۔ سئے روچی ترا، گوشی من بیال۔ اذا وعد اخلف۔ منافق یک نشانی ہمشی کہ زبان کنتی وعدہ کنتی، وعدہ سر نہ اوشتی۔ دومی، و اذا حدث کذب۔ دومی نشانی منافق ایش کہ ہر ودی خبر کنتی، راستی یکی گوشی کہ دگہ 10 دروگ بندیت گوں۔ اذا حدث کذب، ہبر کنتی، آئی ہبر گیشتر دروگ بینتی، پرچا کہ ہبر وتی تامدار کاں، ہبر خوبصورت کاں، دیوان کندینگے واسطہ، دیوان مشغول دارگے واسطہ، بعضی دروگ مروگی بندان کا رو کہ منی مجلس گرم بی بی۔ فرمائنیتے کہ اے منافق نشانی ہے کہ ما راستی یکی اور آئی دو دروگ بازور کنتی۔ اذا حدث کذب۔ اور سیمی نشانی منافق ایشی، و اذا اؤتمن خان، ہر ودی کہ مردم آئی سرا اعتماد بکنا، آئی را امین بسمجھا، وتی امانتی برو آئی گورا ایر بکنا، ہر ودی کہ لوٹگا کائنت یا سمجھا گواہ نیستی، شاہد نیستی، لکھ پڑھ نیستی، امانت آرا خیانت کنتی، گوشی تو کدی منی گورا ایر کتا؟ امانت توکا خیانت کتی، یا ہمینچو داتگی آئی چی کمتر آئی را پیش داریتی۔ فرمائنیتی، وقتی تو آئی سرا اعتماد کنے، بھروسہ کنے اور آ تئی اعتماد آرا نقصان رسینی اور تئی گوما خیانت کنتی، ای بھی منافق نشانی۔ مسلمان کدی کسی آرا دھوکہ نہ دا، مسلمان کسی گوما خیانت نہ کا، مسلمان زبان کدی دروگ در نیتی، مسلمان کہ استی وتی وعدے کدی نہ وارتی۔ آ مسلمان ہنچو پاک و صافیں زندگی آئیے کہ ہر جاگہ برو آئی ہر درچک کہ استی ڈوک ہم سلام دینتی۔ اے ڈولیں مسلمانی وقتی مریتی تو ہما جاگہ، ہما جاگہ کہ آئی نماز منتا، ہما جاگہ 40 روچ ایشی جدائی ارس ریچیتی، درچک و دار آئی فراق ارس ریچنتی۔ عالمانی موتا چے کہ استی بالی مرغ گریونتے، عالمانی موتا چے ماہیگ آپانی توکا گریونتے، عالمانی دنیا چست بیگا چے درو پریشان بینتے۔ عزیزان محترم، یک بری یک شخصی بیچارگ آ گٹ بی، چیزی پیسہ آ۔ شو یک نیکی مردمی گورا کہ منارا 100 پیسہ روپیہ بدے، من سفر روگی، اے میلا رواں، دومی میلا کایاں ترا دیاں۔ وعدے ایشی چست کو دا۔ اے میلا شو۔ دومی میلا یا دومی بوجیگا کہ آئیگی تی پدا واپس، تاکو دا گشینتی اتکی، اشی میل چٹتا۔ نی پریشان بی کہ میل اودا کہ رو آ مردم بندرا دکے کہ من گون نباں، من بدلب۔ نی حیران بی، ہنچو گشے زانا اشیارا یک مزنیں مصیبتی سرا کپت۔ فکر کو چی بکناں۔ شت یک بمبو زرتی۔ بمبو توک کہ استی پچی خالی۔ ہمشی توکا 100 روپے زو، پلاسٹک توکا پتاتنتے، بمبو تہی کتا۔ اے کپا آ کپا مومی جت کہ آپ توکا مرو۔ اتک دریائے تیاب کنارے، گوشی، اے خدا، من وت و رست نکو، اے بمبو من دور دیں، اشیارا خدابند دستا برسی۔ وقت سرا خدابند دستا برسینے کہ من پش کپتوں میلا، من بیس بد زبان بیتوں۔ چنانچہ آ مرد انتظار ہیں کہ میل کدی کے، میل اتکی دریائے کنارے بندر شو، دنیا تمام مردم ایر کپتاں، آ گارے۔ دل توکا اتکی گوشی، چونیں شریں مردمی آ، بلے مرچاں شریں مردماں بھی زبان اشی گارے۔ منا خدا 100 روپیہ دگہ گئے باچی دنتی، بلے اشی شر نکو دی زبان وا۔ دل توکا خیال کئے انسان ہے۔ نی ہمیں دا گوشی کہ نی خیر، نی دریائے کنارے، چونکہ دریائے کار ہے کہ داری، ڈنگری، بوچی کنارے دور دم۔ تو ہر مردمی کہ آ زمانے دار سر کنور بیتا، آسرو کتگے، تو ایشیا وہ کہ نی من دے تیاب کنارے آتکو، نی من چہ دار ڈنگری چنا، رواں جنینا دے نانی مارا پچی دنتے، آسا روکا۔ نی ہمیں دار ڈنگر چنگائیں، ہمیں وادی ہما نل بھی اتک رسے، ہما بمبو بھی رسے۔ خدائے حکما چی موجانی گو مار کرتے۔ ایشیا سمجھے، ای بھی داری بڈا کت برد۔ اودا رسینتنتے جنی آدم آ گو کہ بلے ایشانی کپ بکن، کپ بکن ایشانا۔ ایشی تبرا رزو ہرچی۔ اگر رستگا، الحمدللہ، خدا احسان۔ تو خدا مردم عزت ایر کا، مردم وقتی کہ وتی وعدہ پاس بکن، وتی وعدہ خیال بکن۔ عزیزان محترم، ہمیں پیما دگہ یک واقعہ ہستے کہ یک شخصی یک زمینی سودا کو، یکی گورا کہ یہ زمین منی گو بہا بکن، آئی بہا کو۔ اشی خیال ءَ من ادا لوگے بندم۔ مزدورے آرتنت، یک نشانے دا کہ اے جاگہ ءَ پایہ کدائی بکنے، بنپد ءَ اشی بجنت تاکہ من لوگے اڈ کناں۔ اے بنپد و اکثر جہل کننت، اے بنپد ءِ جنگ جنگ ءَ چیرا یک بلاہیں پیتی در اتک۔ اے پیتی ءَ زور ءِ سرا چکنت، کشنتی، نوں اوشتاتا، اے کہ پچ کنتی، سہرا چہ پریں، چاندیا چہ پریں، موتیا چہ پریں۔ خدایا داتا، اے زمین اگر ہزارہ گپتگی نی، 10 لکھ موتی در اتکا، سہر در اتکا۔ باید ہضم بکتی۔ اینی لرزگیں چو مچیا کہ اے منی نہ۔ نوکرانی، حمالانی بڈے دنتی، رو ہما زمین خدا بندے گورا۔ السلام علیکم وعلیکم السلام۔ بابا من زمین گپتا، من ہزانہ نہ گپتا، وتی ہزانہ بزیر۔ ہزانہ بزیر وتی گا۔ کجا ہزانہ؟ گوشتی، تو کل کتا، تو بیال بیتگے چی؟ تو نکشتا چی؟ ما زمین زرتا۔ تو وتی ہزانہ بر۔ گوشی، بابا، ما ہزانہ کل نہ کتا۔ پچ کنتی دیما دنتے چاریتی، گوشی، ما کل نہ کتا، ما سرپد نہ، اے منی نہ۔ آئی پر بچار ایمانداریا۔ منی نہ، اگہ منی بیتی، من انچو روچا اشتگا، وتی زمین توکا من کشتگا۔ اینی تئی بختے گے کہ ترا رستہ تو دیستا، لہذا منی نظیر وتی قیامت خراب نہ کنا، من زمین بہا کتا، زمین توکا ہر چیز درست تئی۔ جی، نہ آئی زیری، نہ آئی زیری۔ اے دنیا بے قدرے۔ اے تیلانکے دا آئی دیما کہ تئی گی، آ تیلانکے دا اشی دیما کہ تئی گی۔ اشیا گو شرے من ترا قاضی گورا برا، ہمشیا کہ دست کپتا۔ قاضی آرا من گوشاں کہ اشیا بگو وتی مالا زیری۔ اے نوکیں مقدمہ اے۔ ہر کارو کیس کنتے کہ منی مال اشیا گونا بدے۔ اشی کیس الٹے نے کہ اشیا بگو وتی مالا بزیر من جندا آزاد کن۔ قاضی ءَ لوٹین، بابا تو اشی مالا، وتی مالا چیا نزیرے؟ گوشی منی کنے من چون زیروں؟ دوئینانی گپ و قصہ کہ اشکتاں قاضی ءَ دی کہ دوئیں امان ایمانداراں خدایا چہ ترساں۔ ایمانداریں مردماں خدایا چہ ترساں کہ باندا قیامت ءَ مصیبتے مئے سرا مئے۔ تو گوشتی کہ شمارا چک ہستیں؟ آئی ءَ گو ہو۔ یکے ءَ گو منا یک مردیں چکے ورنائے ہستیں، دومیگا گو کہ منا جنیں چکے ورنائے ہستیں۔ گوشی بیا ما دوئیناں نکاح دے۔ دوئین نکاح داتاں، گوشی اے زر نہ تو بزیر نہ آ زیریتی، شمے چکاں نہ من دیاں۔ اے ڈول فیصلہ پیش آئے۔ اشی ءَ را گوشاں امانت داری۔ نی مرچی چشیں مردم ءَ چراغ بزیرے بترے شواز کنے گندگ نہ بی۔ آ زمانہ شو، آ دور شتاں، ہنیگیں دور عجیبیں دورے اتکا۔ دگرے دپ ءِ دپ دپارا کشنت و وتی دپ ءِ دپ ءِ توکا مان کننت، ہنچیں خطرناکیں دورے اتکا۔ والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ والذین هم علی صلواتهم یحافظون۔ آخری صفت ءَ را اللہ تعالی بیان کنتے۔ آخری ششمی صفت فرمائنی کہ کامیابیں مردمانی ایشیں کہ آ وتی نمازانی حفاظت کنوکاں۔ اولی صفت بھی نمازے گا، آخری صفت بھی نمازے گی۔ اولی صفت ءِ توکا اے گوشتے کہ آ نماز ءِ توکا خشوع اور خضوع کنا، وتی نماز ءِ توکا جان پیدا کنا، روح پیدا کنا۔ آخری صفت ءِ توکا فرمائنی کہ وتی نمازانی حفاظت کنا کہ مکروہ وقت مبی، مستحب وقت واننتی، جماعت ءِ گوما واننتی، ضائع نہ کننتی، احتیاط سرا واننتی، حفاظت کنا۔ فکر ایشانا نمازانی کہ مئے نماز مئے دستا چہ مرو۔ پورا حفاظتش کنا، پورا فکر انت ایشانا۔ نی اے شش صفت ہر چیز توکا کہ موجود بیتا، نی اللہ فرمائنی، اے کامیاب، کامیابی چی ہے؟ اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیها خالدون۔ اے ہما وارثاں کہ وتی پت ءِ میراث ءَ براں۔ یک برے یک زمانے ءَ حضرت آدم جنت ءَ بیتا، جنت ءَ چہ کشگ بیتا۔ نی ہما میراث نی چکان ءَ رسی جنت، جنت ہشت جنتاں، درستاں چہ اعلیٰ تریں جنت، درستاں چہ بہترین جنت کے درمیان ہے، آئی نام فردوس۔ حضور فرمائنی کہ خدا ءِ گورا ہر وتی جنت ءِ سوال ءَ کنے تو فردوس ءَ بلوٹ کہ خدا شمارا جنت الفردوس نصیب بکا۔ تو اللہ فرمائنی کہ اے مسلمانانا، اے مومنیں بندیانا کہ اے شش صفتانی گوما پابنداں، اشانا من قیامت ءِ روچا جنت نصیب کنا، جنت ءِ وارث بنائینا، جنت ءِ مالک بنائینا، اور یبری کہ من داخل کنانے پدا نہ کشانے۔ ترسنتی ما کہ بلکہ ما پدا کشانے چو ہمشیشانی پیرک ما کشتگا۔ نا، هم فیها خالدون۔ فرمائنی کہ جنت توکا اے ہمیشہ پش کپنتی، در کنگ نی اشانی۔ ما اشان چی راضی ہاں، کدی ناراض نہ اشان۔ اودا نہ دنیا ءِ فکر ہستی، نہ دنیا ءِ غم ہستا، نہ لاپ ءِ فکر، نہ شد ءِ فکر، نہ جنجال، ہچ، نہ بیماری ءِ فکر۔ اودا انسان پیر کدی نبی، ورنا بی، کدی پیر نبی، ورنا بی، درست یک عمر بینت۔ اودا بیماری نام ءِ توکا بی نبی، نہ تپے، نہ کلگے، نہ پشانکی بیماری دے۔ اودا گرادگ و پچگ ءِ تکلیف کسا را نیست، ہرچ خواہشے کنے درو ترا حاضر بی خود بخود۔ اور ہما میوہ یا کہ تو لوٹے، اگر آ اودا برزیں، ضرورت نہیں سیڑھی بڈا کن بیار و سر کپ۔ ہما ارادہ کنے، ہما ٹال تی دیما کہتے۔ سن اور یہ نعمت آرا بور خدائے گا۔ اودا بدہضمی نیستی کہ باز وڑے تی لاپ درد کن، یا ترا الٹی کے، یا ترا دست کے، نا، یہ چیز نہیں۔ اودا پیشاب و پاخانہ ہم نیستی۔ پیشاب بدل خوشبودار ہید تی جسما چی در کے وشیں بوئے کنتے، ترا پیشاب خواہش نہ بی۔ اور پاخانہ بدلا ترا یک باکارگی خوشبوداریں در کیتے، درو ہضم بیتگ۔ سر درد ترا اودا نگری۔ راحتی راحتے، پمشکا آئی نام بہشتی۔ بہشت آنجا کہ آزار نباشد، بہشت آنجا کہ آزار نباشد، کسے را با کسے کار نباشد۔ اے دنیا ءِ توکا مدام جنگ چوپے، اودا اے چیز نہیں، ہر کس مطمئن نے۔ اے نعمت اللہ تعالی ترا دنتی۔ دنیا ءِ توکا یک مردم ہرچند آسودگ بی بی، بادشاہی توری بی بی، لیکن غمانی توکا۔ ہمینچو مردم مستر بی بی، مردم غم گیشترا، لیکن اودا غم ہچ نہ بی۔ بے غم بی مردم خدا ءِ دربار ءِ توکا۔ مزنیں کامیابی ہمائیں کہ مردم آرا خدا قیامتا بصورت جنت نصیب کرے۔ عزیزان محترم، لیکن اے صفتانی پیدا کنگ، اشانی سرا عمل کنگ، اشانی پابندی کنگ، اے ششیں صفتانی، اے باز گرانیں چیزے۔ تا وقت تک یک کاملیں انسانی دامنا ندارے، کاملیں انسانی صحبت اختیار نہ کنے، کاملیں مردمی گوما وابستگی اختیار نہ کنے، آ وقت تک تئی واسطہ اشانی سرا عمل کنگ باز مشکل، باز گران کنے، لیکن عمل چیز روچا کنے پدا پشکل۔ کاملین صحبت باز ضروری، عزیزان محترم، اور کاملین صحبت برکتا چی ای کار ای واسطہ ارزان بیاں ترارا کہ تئی دل توکا خدا عشق پیدا بیتی، خدا محبت پیدا بیتی۔ ہر ودی کہ خدا عشق مردم دل توکا پیدا بیتی، گڑا اگر مردم آرا جان قربان کنگے واسطہ بھی حکم بی بی، مردم جانا بھی قربان کنتے۔ صحابہ کرام توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحبت برکتا چی ہمیں عشق، جذبہ عشق اور عشق خداوندی پیدا بیتا۔ این یک مثال گوشدار، قرآن توکا فرمائنی، الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم۔ ادا جہاد تیاری بیگے، اودا چی یک منافقی ات، شما مکہ چی پیداگاں، کافراں ہمینچو سلاح تیار کتا، ہمینچو مردم لشکر تیار کتا۔ إن الناس قد جمعوا، إن الناس قد جمعوا لكم فاخشوهم۔ مردم درو مچاں اودا تیاری کتگے، بترسے، مروے، جنگ مکنے شانی گوما۔ باید ایشاں بترستیں تی، لیکن نا، شاں چی گو؟ فزادهم ایمانا۔ سبحان اللہ۔ اے ہبرا چی ایشانی ایمان انگت زیادہ بی، مضبوط بی۔ اور چی گوشتے؟ وقالوا حسبنا الله ونعم الوكيل۔ اللہ مارا کافی ہے۔ ما وانچی روچ لوٹتا کہ اے حقیریں جان خدائے نام قربان بی۔ سر نمی تابم ز فرمان حبیب، ہرچی آید بر سر من یا نصیب۔ صحابہ کرام گویا کہ گوشگا کہ تو مارا موتا چی چیا ترسینے، تو مارا شہادتا چی چیا ترسینے، تو مکن تهدیدم از کشتن که من تشنهٔ زارم با خون خویشتن۔ منا پرچی موتا چی ترسینے؟ من وت تنیگا کہ کدی منی خون کہ استے خدائے ناما پریچی۔ بر سر مقطوع اگر صد خندق است پیشتر دیم المزاحم مطلق است۔ ترا معلوم بہ لوٹی کہ منی دین چیا گوشاں، منی مذہب چیا گوشاں، منی دین بنیاد عشق و محبت ایں۔ اسلام بنیاد عشق و محبت ایں۔ والذین آمنوا اشد حبا للہ۔ مومنانی دل توکا خدا عشق چراغ روکیں۔ دین من از عشق زندہ بودن است، زندگی زی جان و سر ننگ من است۔ عمر فاروق پیمیں مردمے شپ روچ دعا لوٹگیں خدائے بارگاہا، اللہم ارزقنی شہادۃ فی سبیلک واجعل قبری فی بلد رسولک۔ دعا لوٹگیں حضرت عمر فاروق، اللہم ارزقنی شہادۃ فی سبیلک، اے اللہ منارا انچیں موتے بدے کہ من تئی راہ توکا شہید بباں، منا شہیدی موت نصیب بکاں۔ اور دومی منی تمنا ایشیں، وارزقنی شہادۃ فی سبیلک واجعل قبری فی بلد رسولک، اور منی قبرا را بکن وتی نبی شہر مدینہ توکا۔ عجیبیں دعا یا، شہیدی ہم لوٹی اور قبرا ہم مدینہ لوٹی۔ شہیدی واسطہ تو مدینہ چی ڈنا روگ لوٹی، جہاد کنگ لوٹی، اور ہمودا کہ مردم لاتی احدا آئینی قبریں، لاتی کہ ہستے عراق قبریں، لاتی کجا قبریں، اے گوشی منی قبر بھی ہمدا بی بی مدینہ اور من شہید ہم بباں۔ خدایا ہر دو دعا قبول کتا۔ خدایا وتی نبی اے رفیق ہر دو دعا قبول کتا۔ شہیدی بھی نصیب بی کہ فجر نماز واسطہ اوشتاتگا، یک ظالمی آتک ہمودا خنجر جت اور حضرت عمر کہ ہستے شہید بھی شو۔ اور پدا قبر بھی آئی مدینہ توکا بھی کجا جاگہ، حجرہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آئی را قبر خدایا نصیب کو۔ دوئیں دعا اشی پروردگارا قبول کتا۔ عزیز محترم، اے حلق، اے گٹ کہ مردم خدایا داتا، اے حلق چی توکا ہر چیز ما مان کنے۔ اگر فرمائنی تین کہ اگر اے گٹارا، اگر شراب عشق پروردگار اگر تو نہ وارتا تری گٹا چی، گڑا اے گٹ برگ بہتر۔ حلق کان نبود سزائے این شراب، آن بریدہ بہ بہ شمشیر ضراب۔ اگر چما جمال خدا نہ دیستا، جمال محمد نہ دیستا، آ دنیا سجے بگندنتے منی دل سرد نبی، چم کہ استاں گوشی بایدے کہ کور بباں۔ دیدہ کو نبود ز وصلش ظرف رنگ، آنچنان دیدہ سفید و کور و بیم۔ پمشکا یک مردمے شت رسول اللہ روضہ زیارتی کو، شو بیت اللہ زیارتی کو، خوشیں پیداگیں ہنچوشیں کہ 14 ماہ پیما چہرہ کہ استیں جڑکگیں۔ مردم آگو چیا کسی گوما گپ نہ کاں، رو مسیتا نشتا، یادا ہما کنت کہ مئی ڈولا طواف کو، مئی ڈولا رسول روضہ پاک چارے، نی چی گوشگا لگے۔ گوشی نازم بہ چشم خود کہ جمال تو دیدہ است، نازم بہ چشم خود کہ جمال تو دیدہ است۔ من وتی چمانی سرا ناز کناں کہ ایشی تئی جمال آرا دیستا، تئی لوگ آرا دیستا، تئی رسول روضہ آرا دیستا، من وتی چمانی سرا ناز کناں۔